ہاتھ اونچا کر کے پڑھنا بڑی مہربانی بن جا خدمتگار علی دیا بچیاں دا بن جا خدمتگار سارے بولو علی دیا بچیاں دا بن جا خدمتگار جنت تینوں مل جائے گی رب دی سو جنت تینوں مل جائے گی رب دی سو دل وچ رکھ لے پیار علی دیا بچیاں دا بن جا خدمتگار ہاتھ اونچا کر کے بڑی مہربانی میں دعا کرنا وہ ہاتھ کدی کسے دا محتاج نہ ہوئے ہاتھ بلند کر کے بن جا خدمتگار بولو بولو علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا بچیاں دا اور ایک منٹ واسطے تسی آنکھ میرے پاس رکھیا سادات کو اجازت لئی دے ہوئے میں ایک وظیفہ ایک تسبیح ایک طریقہ کار پہ دسنا کسی نہ کسی بندے نے تجربے چ گل ضرور اس کے میرے پاس سے لکھا ہے محفل چ خالی نہیں جانا بڑی مہربانی میں وظیفہ دے رہا دولت شہرت عزت مل دی دولت شہرت عزت مل دی او جیڑا حبدار علی دیا بچیاں دا بن جا خدمتگار سارے بولو علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا بچیاں دا بندے بڑے موازنہ کرتے ہیں اسیوں نہ ورگے تھی اور ساڑھے ورگے لیکن میں ایک فیصلہ تھوڑے تے رکھنا ماشاءاللہ سننا لے سبحان شماس گل سننا سچ تے کوڑدا جلیا پھر نروار کری سچ تے کوڑدا جلیا پھر نروار کری او ویکھتا صحیح کردار علی دیا بچیاں دا بن جا خدمتگار جنہوں میں نوکری پسند ہے ذرا دو میں ہاتھ بلند کر کے بن جا خدمتگار علی دیا بچیاں دا بن جا خدمتگار علی دیا بچیاں دا آپ کی نظر بزرگ تشریف فرمانے ایک گل کرنا چاہنا مشایخ عظام تشریف فرمانے ڈھیر ساری گڈیاں سجادہ نشین تشریف فرمائیں گل سننی گل ٹھیک ہوئے تے پھر سبحان اللہ ایک باری سارے ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ گل سننا میرے پاس دیکھا ہر گھر دے دروازے شام نو بند ہوتے ہر گھر دے دروازے شام نو بند ہوتے اور کھلا دربار علی دیا بچیاں دا
जा खिदमतगार अली दिया बच्चों दा बन जा खिदमतगार अली दिया बच्चों दा बन जा खिदमतगार अली दिया बच्चों दा तवज्जो किबला शाह जी मैं ऐशेर बुजुर्गों के हिस्से का पेश पिया करना आहले बैत की मोहब्बत किसे अख चो आंसू आ जाए ते लोग इतराज कर दें ताबिश मियां तुसी रोंदे हो ते रोना नहीं चाहिए लेकिन मैं दसना चाहना कि कम से कम मैं बंदा क्यों रोना मेरे रोने का मकसद की है अपने ज़मीर की आवाज़ थोड़े तक पहुँचाना चाहना तवज्जो करना मैं रोने का मकसद दसना चाहना मैं बड़ा शुक्र अदा कर यार अली दे बच्चों का बन जा खिदमतगार अली दे बच्चों का आखिरी शेर इस कलाम का दे रहा अपने हाजरी दा जान शेर पेश करना चाहना सुनना है अखियां ताबिश माऊज़ू में ताई रखना अखियां ताबिश माऊज़ू में ताई रखना ओ करना है दीदार अली दे बच्चों दा बन जा खिदमतगार अली दिया बच्चों दा बन जा खिदमतगार अली दिया बच्चों दा नारे तकबीर